ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 1-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. تەيۋەن سالام يوللىدى. سەي يىڭۋەن، كەچۈرۈڭلار. تەيۋەندە سايلام بولدى. سەي يىڭۋەن يەنە بىر قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلاندى. ئامېرىكا تەبرىكلىدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەن سالام يوللىدى دېگەنمۇ خاتا ئەمەسكەن. تەيۋەندە سەي يىڭۋەن پىرېزىدېنت يەنە پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن، 1-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەبرىكلەپ بايانات ئېلان قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەن دۇنياغا پارلاق ئۈلگە تىكلەپ بەردى دەپ مەدھىيە ھەم تەيۋەن بىلەن ئامېرىكا ئوخشاشلا دېموكراتىك ئائىلىگە مەنسۇپ دېدى. تولۇق تېكىستى تۆۋەندىكىچە. ئامېرىكا دوكتور پىرېزىدېنت سەي يىڭۋېننىڭ تەيۋەنگە يەنە بىر قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلىدى. بىز تەيۋەننىڭ يەنە بىر قېتىم ھاياتىي كۈچى ئۇرغۇپ تۇرغان دېموكراتىك تۈزۈمنىڭ كۈچىنى ئاشكارىلىدى. بۇنداق دېموكراتىك تۈزۈم ئۇنىڭغا ئەركىن بازار ئىقتىسادى، ھاياتىي كۈچى تولۇق پۇقرالار جەمئىيىتىنى قوشقاندا، تەيۋەن ھىندى چىن ئوكيان، تەيۋەن، كەچۈرۈڭلار، ھىندى تىنچ ئوكيان رايونىدا بىر ئۈلگە ۋە دۇنيادا بىر خىل ئاقىلانە كۈچ بولۇپ قالىدۇ، دەپ قارايمىز. تەيۋەن خەلقى ئامېرىكا خەلقى ھەمكارلاشقۇچىلار بولۇپلا قالماي، ئوخشاشلا بىر دېموكراتىك ئائىلىنىڭ ئەزالىرىدۇر. بىزگە خاس بولغان سىياسەت، ئىقتىساد ۋە دۇنياۋى قىممەت قاراشلىرىمىز يەنە بىر يەرگە ئەكېلىپ قويدى. بۇ ئاساسىي قانۇننىڭ قوغدىشى ۋە، كەچۈرۈڭلار، بۇ ئاساسىي قانۇننىڭ قوغدىشى ئاستىدىكى ھوقۇقلىرىمىز ۋە ئەركىنلىكىمىزنى قوغدىشىمىز كېرەك. خۇسۇسىيلەر يېتەكچىلىكىدىكى ئىشلەپچىقىرىشىمىزنى ئۆستۈرۈپ، خەلقئارا جەمئىيەت ئائىلىسىنىڭ بىر ئاكتىپ ئەزاسىغا ئايلىنىشىمىز كېرەك. ئامېرىكا پىرېزىدېنتى سەي يىڭۋېننىڭ ئامېرىكا تەيۋەن ھەمكارلىق مۇناسىۋەتلىرى جەھەتتە ئوينىغان رولى ۋە رەھبەرلىك كۈچىگە ھەمدە تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقىنى ساقلىغانلىقىغا رەھمەت ئېيتىمىز. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرى ۋۇ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ يۇقىرىدىكى باياناتىغا رەھمەت ئېيتتى. ئەمدىلىكتە يەنە بىر ماۋزۇ، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى قۇرۇقلۇق ئارمىيەسى ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى ئەۋەتىپ، جۇڭگونىڭ خىرىسلىرىغا تاقابىل تۇردى. بۇ قىسىملارنى ئورۇنلاشتۇرىدىغان ئورۇن، جۈملىدىن، جەنۇبىي دېڭىزنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قۇرۇقلۇق ئارمىيەسى 2021-يىللىق مالىيە يىلىدا ھىندى تىنچ ئوكيان رايونىغا ھەر قايسى ساھەلەردە ئۇرۇش قىلغۇچى ئالاھىدە قىسىملار ئورۇنلاشتۇرۇپ، جۇڭگونىڭ كۈنسايىن ئۆرلەۋاتقان ھەربىي تەھدىتىگە تاقابىل تۇردى. بۇ ھەربىي قىسىملارنى ئورۇنلاشتۇرىدىغان جاي سېنكاكۇ تاقىم ئاراللىرى ساھىللىرى ياكى جەنۇبىي جۇڭگو دېڭىزىغا ئورۇنلاشتۇرۇلدى. قۇرۇقلۇق ئارمىيە گېنېرالى ماكئارتۇر 2020-يىل 1-ئاينىڭ 10-كۈنى ۋاشىنگتون برېزدېسكى بىلىم خەزنىسىدە يۇقىرىقىدەك نۇتۇق سۆزلىدى. ماكئارتۇر مۇنداق دېدى: 2020-يىللىق مالىيە يىلىدا بىز قوغدىغۇچى 2020 يىل ھەرىكەت پىلانىنى يولغا قويماقچى بولۇۋاتىمىز. باش يىراق ئۆلچەملىك زەربە بېرىش، يىراققا ئۆلچەملىك زەربە بېرىش بىلەن ئۈنۈمدارلىقنى بىرلەشتۈرىمىز. 2021-يىل مالىيە يىلىدا قۇرۇقلۇق ئارمىيىمىز ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئۇرۇش قىلغۇچى ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى ئورۇنلاشتۇرىدۇ. بەلكى 2022-يىلى مالىيە يىلىدا ئىككىنچى تارماق ئالاھىدە قىسىملارنى ئورۇنلاشتۇرىمىز. ئەنئەنىي جەھەتتە ئامېرىكا ئارمىيەسىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدا ھەربىي كۈچ ئورۇنلاشتۇرۇشى ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ۋە ھاۋا ئارمىيەسىنىڭ ئىشى ئىدى. لېكىن جۇڭگو ئارمىيەسىنىڭ ئارىلىشىشقا قارشى تۇرۇش ۋە رايون دائىرىسىدە ئايرىۋېتىش ئىقتىدارىنىڭ ئۆسۈشىگە ئەگىشىپ، ئامېرىكا ئارمىيەسى دېڭىز ئارمىيەسى ۋە ھاۋا ئارمىيەسى ئەۋەتىپ، بىخەتەرلىك كىرىزىسلىرىغا تاقابىل تۇرۇش جەھەتتە بارغانسېرى زور خەتەرگە دۇچ كېلىدۇ. مۇھاكىمە يىغىنى تەتقىقاتچى ئو خانلۇن ماكارتورغا مۇنداق سوئال قويدى: ئەگەر ئامېرىكا بىلەن جۇڭگو مۇناسىۋىتى ئۈزلۈكسىز يامانلىشىپ كەتسە، ئامېرىكا قۇرۇقلۇق ئارمىيەسى قانداق تاكتىكا قوللىنىپ، جۇڭگو بىلەن ئامېرىكا توقۇنۇشىغا تاقابىل تۇرىدۇ، دەپ سوئال قويغاندا، گېنېرال ماكارتور: ئاۋۋال ھەر قايسى سەپلەردە ئۇرۇش قىلالايدىغان ئالاھىدە قىسىملارنىڭ دۆلەت توغرىسىدا توختىلىشىغا جاۋاب بەر. قىسىملارنىڭ، كەچۈرۈڭلار، قىلالايدىغان ئالاھىدە قىسىملارنىڭ رولى توغرىسىدا نۇقتىلىق جاۋاب بەردى، كەچۈرۈڭلار. كۆز چاتاق بولدىغۇ ئەمدى قېرىغاندا كۆز. نۇقتىلىق جاۋاب بەردى. قۇرۇقلۇق ئارمىيەسى گېنېرال ماكارتور يەنە مۇنداق دېدى: چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدا رىقابەتتە يېڭىپ ئېلىش ئۈچۈن ئامېرىكىلىقلار قۇرۇقلۇق ئارمىيەسى، قۇرۇقلۇق ئارمىيە قىسىملىرىنىڭ ئالاھىدە رولىنى جارى قىلدۇرۇش، يۈزمۇيۈز يېقىن ئارىلىقتا ئېلىشىش ئۈچۈن ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى ئىلگىرى سۈرۈشى لازىم، دەپ كۆرسەتتى.